دردن جو دريا. اهو چاچو به نه مرڻ تي اچي پهتو آهي پر ڦڏن وارا ڪم اصل نٿو ڇڏي. ادي چاچي پاڻ سان گڏ اسان کي به آزار ۾ وجهي ڇڏيو آهي. ادا منهنجي ڳالهه مڃ، چاچا کي اڄوڪي ڏينهن ۾ هتان روانو ڪر. ڏاڍو چاچي کي چيو آهي پر منهنجي مڃي ئي ڪونه ٿو. مان ڇا ڪيان؟ جيڪڏهن ڪيڏي مهل به پوليس اچي وئي ته پوء؟ جيڪڏهن پوليس آئي ته چاچو پاڻ ئي منهن ڏيندو. مان پاڻ اهو ئي ٿو چاهيان ته هن کي گرفتار ڪن ته اسان جي جان ڇٽي. اسان سان ويل ڪيو اٿئون. تو مٿان به ته ڪيس ٿيل آهي نه، پوء پوليس توکي وري ڪٿان ڇڏيندي؟ مان ته چوين ٿي وڃي اڪبر خان سان ملي ان کي چئو ته بابا اسان جو هن ڪم ۾ هٿ ناهي. سڀاڻي رئيس اڪبر خان سان ملان ۽ ساک پت ڏئي ڪري پنهنجي جان ڇڏايان ته اسان وٽ ڇوڪرو ڪونهي ڪو. ۽ چوانس ته منهنجو ان اغوا ۾ ڪو به هٿ ناهي ۽ نه مون کي ڪا خبر آ. بابا کي هينئر هينئر فون ڪري ٻڌايان ٿي. بابا جو هي نمبر به بند آهي. امان هاڻي مون کي اجازت ڏي ته مان گهر وڃان. ڪجهه ڏينهن رهين ها امان. اڃا جيڪڏهن ڪجهه ڏينهن رهيس نه ته گهرام ناراض ٿي پوندو. جيڪا تنهنجي مرضي امان، جيئن توکي مناسب لڳي. ڀاڄائي، کليو ڳالهايو معاف ڪري ڇڏجانء. ڇا تون عمر ڀر لاء هتان وڃين پئي ڇا؟ ڀاڄائي، زندگيء تي ڪهڙو ڀروسو آ؟ هڪ وک تي زندگي آهي ۽ ٻي وک تي موت. الله سائين توکي وڏي حياتي ڏيندو. اويل سويل ايندي رهجان. مان اچان يا نه اچان، پر امان جي توکي پارت آ. هن جي پارت مون کي نه ڪر، پر چاچي کي منهنجي پارت ڪري وڃ. چويس ته مون سان قرب سان پيش اچجي. قرب سان پيش ايندي نه ته مان به لک عزتون ڏينديمانس. نه ته پوء اها عزت وٺندي جهڙي ڪندي. پر ڀاڄائي. سدوري، تون هن کي ڇڏ. اسان پاڻ ۾ وڙهنديون سي به، ٺهنديون سي به. امان، جهيڙو نه ٿئي ته بهتر آهي. هر گهر ۾ ٻه ٺڪر ٺهڪندا رهندا آهن. چاچي جي نيت ۾ ئي جهيڙو آهي ته پوء مان ڇا ڪيان؟ امان اهڙي ناهي جهڙو تون هن کي سمجهين پئي. تون هن کي ڇڏ، پنهنجي وڃڻ جي تياري ڪر. جيڪي ٻه ٽي وڳا اتون کڻي آئي آن، اهي ٺاهي وٺ ته توکي مان ڇڏي اچان. امان، پنڌ ڪهڙو پري آ، مان پاڻ هلي ويندس. ها باقي جيڪي ٻه ٽي جوڙا کڻي آئي آهيان، اهي مان ٺاهي ٿي رکان. سڀاڻي تون اچي مون کي ڏيئي وڃجانء. ٺيڪ آ امان، تون ڪپڙا ٺاهي رک، مان پهچائي ويندس. تن ۾ الا سو من ۾ الا هو تن ۾ الا سو من ۾ الا محبوب ڳولي. اي منهنجا مولا! تون پنهنجي هن پياري جي صدقي منهنجي دل جي صدا ٻڌ. مان توکان ڪجهه به ڪونه ٿو گهران. بس مون کي هاڻي منهنجي مستاني ملاء. هاڻي ان کان سواء منهنجو جيئڻ محال ٿي پيو آهي. اي منهنجا مولا! توکي واسطو آهي پنهنجي پيارن جو. هنن جي صدقي منهنجي مٿان رحم فرماء. هاڻي اهي جدائيء جون گهڙيون ڄڻ عذاب بڻجي چڪيون آهن، جيڪي گذارڻ منهنجي وس ۾ ناهن رهيون. ڀلائي ڪر منهنجا مولا، ڀلائي ڪر منهنجي مٿان. رحم فرما، رحم فرما. تون وڏو رحمان، رحيم ۽ ٻاجهارو آهين. وانن اقرب ويجهڙو آهين منهنجا مولا هن گندي گنهگار جي دعا ٻڌ صدا ٻڌ منهنجا مولا صدا ٻڌ. وريام، تو ضد ڪيو مان هلي آيس، پر يقين ڪرين ته تو ڏانهن اچڻ ٽانڊن جي مٿان گذرڻ برابر هو. سندوري، هاڻي ته مان انجام جي پرواهه ڪرڻ ڇڏي ڏني آ. جيڪڏهن هيڏانهن اچي مون کي ڪوئي ڏسي وٺي ها نه، يا هتان واپس ويس، ادا وارن مان ڪنهن مون کي ڏسي وتو ته توکي خبر آ ته ان جو انجام ڇا ٿيندو؟ مون کي خبر آ سندوري، مون کي خبر آ. جيڪڏهن توکي ۽ مون کي گڏ ڏسي ورتائون نه ته ان جي سزا موت آ، صرف موت. پر سندوري مان ته. مان ته موت کي به ڳلي لڳائي چڪو آهيان ۽ سندوري هاڻي هن وجود مان موت جو خوف موڪلائي چڪو آهي. او چري، هاڻي هر وقت هن دل ۾ صرف تنهنجي تانگهه آهي. هي جيڪا منهنجي چري دل آهي نه، اها ته چئي ٿي سڄي زندگي مان توکي پنهنجي سامهون ويهاري ڏسندو رهان. پر اهو اسان جي نصيب ۾ ناهي. ٿي سگهي ٿو سدوري، ٿي سگهي ٿو اسان جو نصيب ٺهي وڃي. نه وريام، اهو خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏ ته ڪو اسان ڪڏهن هڪ به ٿينداسين. ايترو جلدي نااميد نه ٿي سدوري. مون هر موڙ تي پنهنجي قسمت کي آزمائي ڏٺو آ. پر مان ته اڃا نااميد ناهيان ٿيو. ڪو ماڻهو پنهنجي پرين پياري کي گهر گهرائيندو آ ته ان کي ڪو تحفو ڏيندو آ. ڇا تون مون کي ڪوئي تحفو نه ڏيندين؟ هن دنيا ۾ سڀ کان قيمتي تحفو هوندو آهي ان جي زندگي. هي منهنجي زندگي تنهنجي آ، ان کان وڌيڪ مان ٻيو توکي ڪهڙو تحفو ڏيان؟ جيڪڏهن تون زندگي مون کي ڏني آ ته مان چاهيان ٿي ته تون پنهنجي زندگيء کي تڪليف ۾ نه وجهه ۽ تون منهنجي لاء هڪڙو ڪم ڪر. حڪم ڪر سدوري. تون هاڻي منهنجو انتظار ڪرڻ ڇڏي ڏي. مان چاهيان ٿي ته تون شادي ڪر، پر ان جو مقصد اهو ناهي ته مان توسان پيار نه ٿي ڪيان. يقين ڪر، مان پنهنجي جان کان وڌيڪ توکي چاهيو آ، پر اسان جي مقدر ۾ هڪ ٿيڻ لکيو ئي ناهي. ۽ جيڪڏهن تون شادي ڪئي نه ته مان اهو سمجهندس ته تو مون سان وفا ڪئي. مون کي صرف اهو ٻڌاء صوبيدار ته تون نواب کي گرفتار ڪندين يا مان پنهنجا همراهه لڳايان انهن جي پويان؟ ريس، اسان کي صرف ٻن ڏينهن جي مهلت گهرجي. منهنجي جگر جو ٽڪڙو مون کان جدا ٿي ويو آهي، هن کان سواء مان هڪڙو پل به نٿو رهي سگهان ۽ توهان مون کي ڏٽا ڏيندا ٿا رهو. مان پنهنجي طرف کان پوري پوري ڪوشش ٿو ڪيان، توهان به ٿورو صبر ڪيو. ڪهڙي توهان ڪوشش ڪئي آهي؟ هڪ معمولي ماڻهوء کي گرفتار نٿا ڪري سگهو؟ 4-5 ڏينهن گذري ويا آهن. ريس، جٿي جٿي به اسان کي ڏس پيو آهي نه، اتي اسان ڇاپا هنيا آهن. مون کي اهو ٻڌاء، جنهن همراهه کي لاڪ اپ ڪيو اٿو، اهو ڇا ٿو چئي؟ ريس، جيڪو منهنجو اندازو آهي نه ته توهان جي ننڍڙي جي اغوا ۾ هن جا هٿ ناهن. باقي ان همراهه جو چوڻ آهي ته توهان جي پٽ جي اغوا جي باري ۾ نواب هن سان صلاح ڪئي ۽ انهن نواب کي به جواب ڏئي ڇڏيو. ان ۾ گورام جو به هٿ ناهي ۽ نه وري ان همراهه جو هٿ آهي. ريس. سختي وڌايو، سختي وڌايو ان جي مٿان، پاڻهي قبول ڪندو. مون کي خبر آهي ته نواب ۽ گورام هن سان صلاح ۾ آهن ۽ جنهن کي نه توهان گرفتار ڪيو آهي، اهو گورام جو خاص ماڻهو آهي. ٺيڪ آهي ريس، جيڪڏهن توهان چئو ٿا نه ته اسان هنن جي مٿان سختي وڌايون ٿا. ٻن ڏينهن جي مهلت اٿئي صوبيدار، جيڪڏهن نه منهنجو پٽ نه موٽيو، پوء هن جيڪا باهه ٻرندي، ان جا ذميوار اوهين هوندؤ، اوهين. او گورام، پاڻ کي روڪ، جيڪڏهن ادي کي هڪڙي به رهندائين، تنهنجي همت ڪيئن ٿي اسان جي ڀيڻ مٿان هٿ کڻڻ جي؟ پڇ پنهنجي ڀيڻ کان ته هن ڪهڙا گل کلايا آهن. جيڪڏهن اسان جي ڀيڻ ايتري گندي هئي ته تو هن سان نڪاح ڪيو ڇو؟ وڏي غلطي ڪئي. مون کي ڪهڙي خبر ته توهاري ڀيڻ اڃا نه سڌرندي. هون توهاري ڀيڻ سدوري کي طلاق ٿو ڏيان. طلاق ٿو ڏيان. طلاق ٿو ڏيان. طلاق. ري ڀتر هڻي ڇڏيامانس. وٺ وڃ پنهنجي ڀيڻ کي. مان هن جي شڪل نٿو ڏسڻ چاهيان. بس. وڌيڪ هڪ لفظ به نه ڳالهائجانء قرآن. تنهنجو رشتو اديء سان ختم ٿي ويو. هاڻي جيڪڏهن هڪ لفظ به ڪڍي ته اها زبان ڪاڪڙي مان ڇڪي ڪڍندوسانء. اچ ادي. گهٽ ۾ پئي ڳوڙها ڳاڙ، ٻاهر ٻيو ڏيکاء، ٻاهر ٻيو ڏيکاء. هيء دنيا دردن جو درياء، دردن جو درياء. مان نٿو چوان ته تو مون کي دوکو ڏنو، تون برباد ٿيندين. نه، مان ته چوان ٿو ته تون سدائين آباد هوندين، جنهن سان به آهين، جٿي به آهين، سدا خوش هوندين. ڇو ته ماڻهو نه جنهن سان محبت ڪندو آهي ته هن کي بددعائون ناهي ڏيندو. مان ته تو لاء سدائين دعائون گهرندو رهندو آهيان. پر پوء به، پوء به تنهنجو گهر ڪڏهن به آباد ڪونه ٿيندو، ڇو جو تنهنجي دل ۾ فتور آهي ۽ دل ۾ به، ۽ تنهنجي دل ۾ ڪنهن لاء محبت ناهي ۽ تنهنجي برباديء جو ڪارڻ به تنهنجي ئي دل بڻجندي. ۽ جڏهن تون ٺوڪر کائيندين نه ته پوء تنهنجي اها دل مون لاء تڙپندي. پر ان وقت تائين اسان ٻنهي جي وچ ۾ ايترا ته ويڇا ٿي ويندا جو اسان ڪڏهن به هڪ ٿي ڪونه سگهنداسين. منهنجا ڀاء، ڪهڙي سوچن ۾ گم ٿي ويو آهين؟ يار، هن ظالم جون يادون پيڇو ئي نٿيون ڇڏن. ادا، جيڪڏهن تون چاهين ٿو نه ته زندگيء مان ڏک دور ٿي وڃن ته منهنجا ڀاء شادي ڪر. اهڙو دوکو مليو آهي ته شادي کان ته دل ئي کڄي وئي آهي. منهنجا ڀاء، سڀ ڌوڪيباز ناهن. الله ڪندو توکي اهڙي ته ڪنوار ملي ويندي جيڪي سڄي زندگي توسان پيار ڪندي رهندي، توسان وفا ڪندي ۽ اها دادلي اها توکان هميشه جي لاء وسري ويندي. جيڪي تون راضپو ڏيکارين ته تنهنجي رشتي جي ڳولا ڪيون. جڏهن دل ئي نٿي مڃي دادن ته پوء مان ڇا ڪيان منهنجا ڀاء؟ هاڻي توکي پنهنجي دل کي مڃائڻو ئي پوندو. تنهنجي لاء هاڻي رشتو ٿا ڳوليون. ڪجهه وقت صبر ڪر دادن. او منهنجا ڀاء گهٽ ۾ گهٽ منهنجو ته سوچ نه. تون شادي ڪندين ته منهنجي شادي ٿيندي نه. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء توکي ڪنهن روڪيو آهي؟ تون شادي ڪر. هاڻي ايڏو نافرمان به ناهيان. وڏو ڀاء ويٺو هجي، مان شادي ڪيان. منهنجا ڀاء اڳ ۾ تنهنجي شادي ٿيندي. تنهنجي، تون شادي ڪر. انشاء الله مان به شادي ڪندس. جانورن کي به پنهنجي رشتن جي شناس هوندي آهي. اسان ته انهن جانورن کان به وڌيڪ بدتر آهيون، جو پنهنجي معصوم ڀيڻ جو گلو ڪٽيندا رهياسين. ڪڏهن به ڪڏهن به اسان هن کان نه پڇيو ته تنهنجي دل ۾ ڇا آهي ۽ تون ڪنهن کي پسند ڪرين ٿي. اسان پنهنجي انا ۽ ڪروڌ ۾ ايترو ته اڳتي وڌي وياسين جو ڪڏهن لوڻو هڻي اهو به نه ڏٺوسين ۽ اسان هر وقت پنهنجا غلط فيصلا هن معصوم ابوجھ مٿان مڙهيندا رهياسين ۽ هي اسان جي فيصلن کي لبيڪ چوندي رهي. منهنجي ڀيڻ، تنهنجي خوشين جا قاتل اسان آهيون. اسان تنهنجي خوشين جا قاتل آهيون. اسان لائق ته معافي جي ناهيون پر پوء به توکان هٿ ٻڌي معافي ٿو وٺان، معافي ٿو وٺان. پيار پڇي ٿو ذات نه ڪائي. ڀلي توهان ڪجهه به سمجهو ادا پر مون هميشه توهان کي پنهنجو پيء سمجهيو آهي ۽ پيئر ڪڏهن به ڌيئرن کان معافي ناهن گهرندا، ناهن گهرندا. اچ مون سان. جادو، جادو اٿي کڻي ڇا به سمجهي، بهرحال مان ڌيء جو دشمن ڪونه آهيان. هاڻي مون کان وڌيڪ سڄڻ ڪير هوندس؟ جيڪڏهن توکي هو پنهنجو سڄڻ سمجهي ها ته جاڙا تنهنجي صلاح تي نه هلي ها. اڙي اديء جي سوچ به ته هر ماڻهو وانگر ڪانهي نه، رڳو پنهنجي سوچ تي ٿي هلي. چوندا آهن ته صلاح ٻوڙي کان به وٺجي. جيڪو ماڻهو ڪنهن کان صلاح وٺندو نه، اهو ماڻهو ڪڏهن به ناڪام نه ٿيندو. جيڪڏهن اسين بانو کي ڪا صلاح ڏيون به ٿا ته اسين ته ان جا سڄڻ آهيون، پر هو به اسان کي پنهنجو سڄڻ سمجهي نه. پر بانو جي اها هڪ ئي رڙ لڳي پئي اٿس، اڪبر کان ڪجهه به نه وٺندس، اجايو مون تي زور نه ڀريو. ادي ڀلي کڻي اڪبر خان کان پنهنجو حصو نه وٺي، پر ڀلا جيڪو مهيني ۾ خرچ پاڻي ٿئي ٿو، اهو ته وٺيس نه. پر ادي اڃا اهي ساڳيا لاٽون، ساڳيا چگهه، منهنجو گذر سفر ٿئي پيو، جڏهن اهي سڀ واٽون بند ٿينديون، پوء ڇو گهرنديسانس. اديء جا ته ويا سڀ در بند ٿي، هاڻي ڪٿان حصو پتي ملندس؟ اهو مان ئي ڀاء آهيانس، جو هتئون هتئون ڪري اهو ٽڪر ٿو پيو کارايانس. مان سمجهان ٿو ته جيڪڏهن هي پير اٿس، اها ادي ڪندي اسان جو هي ڊينگو ڍيري. جاڙا، ڪيون ته ڪيون ڇا؟ هاڻي ته گهر جو وکر به ختم ٿي ويو آهي هليو. وڌ ۾ وڌ آئون سمجهان ٿي گيلي سيلي سڀاڻي تائين هلندو، پوء ڇا ڪنداسين؟ بس جادو هاڻي ڏسون ٿا، ڪجهه ته ڪرڻو پوندو نه. پوء نه هيئن ٿو ڪيان جو اديء کان ٻه ٽي روپيا پٽي سٽي رهڙي سهڙي توکي ڏيان ٿو ته پنهنجو وکر پورو ڪرائي. اي بانو وٽ هينئر روپيو به ڪونهي، توکي وري ڪٿان ڏيندي؟ ها باقي جيڪڏهن ڌيء وٽان گهرائي پوء مڙئي جڳاڙ ٿي ويندو. ادا وريام، تنهنجي لاء هڪڙي خوشخبري آندي اٿم. جيڪڏهن مٺائي کارائيندينء ته ٻڌائينديسانء. ڀاڄائي، جيڪڏهن خوشي جي خبر ٻڌائيندينء نه، پوء منهنجو توسان واعدو آ، پورو ٿالهه مٺائي جو ڀرائي تنهنجي آڏو اچي رکندس. ته پوء ٻڌ ادا، سڳوري ۽ گهرام جي وچ ۾ طلاق اچي وئي اٿئي. سچ ڀاڄائي، سچ پئي چوين؟ ها ادا، اهو سچ آ ۽ اها ڳالهه نه سڄي ڳوٺ ۾ هلي پئي. پٽ کڻي جو اهو سچ هوندو. پر ڇا سلطان وارا توکي سڱ ڏيندا؟ سڱ ڇو نه ڏيندس؟ وريام ڇا گورام کان گهٽ آ ڇا؟ گورام کي سڱ ڏنو، باقي هي گورام کان ويل آ. ڳالهه اها ناهي خدو، پر سلطان وارا اسان لاء چپ پيا ويهن. اهي پنهنجي ڀيڻ کي ماري ڇڏيندا، پر وريام کي سڱ ڪونه ڏيندا. بابا، هاڻي سلطان وارن کي سدوري راضي ڪندي ۽ مون کي پوري پڪ آهي ته سلطان وارا سدوري جو رشتو مون کي ئي ڏيندا. پٽ، اسان به اهو چاهيون ٿا ته سدوري جو سڱ توکي ملي ته اسان سڪون ملي. اها ڳالهه آهي. وريام ته سڀني جو سڪون برباد ڪري ڇڏيو آهي. هاڻي ته ڪنهن جو به آرام برباد ڪونه ٿيندو. جيڪو ته مون چاهيو، اهو ڪم ٿي ويو. باقي رهي رشتي جي ڳالهه، بابا جيئن سدوري پنهنجن ڀائرن کي راضي ڪندي، تيئن مان توکي ٻڌائيندس. پوء وڃي تون منهنجي رشتي جي گهر ڪجان. پٽ، مان هڪ دفعو نه، پر ڏهه ڀيرا ويندس. رڳو سلطان وارا راضي. سمجهه ته بابا هاڻي سلطان وارا به راضي آهن، گهڻي ٻڌ ڪونه ڪرائيندا. بس هو ڪجهه ڏينهن صبر ڪيو، هي طلاق واري ڳالهه ٿوري درگذر ٿي.